نه پرو نه، اڃا پٽڪو لٿو ناهي. سلطان مان هاڻي ڪهڙو ڪنڌ کڻي گهمندس؟ پٽڪو ٻڌي، ڪهاڙي ڪلهي تي رکي، ڪهڙي ٻانهن لوڏ ڪري راڄ ۾ هلندس؟ صبر ڪر پرو، صبر ڪر. هي ڪا نئين ڳالهه ڪونهي ڪا. هي پهريون واقعو ڪونهي. انسان جيڪڏهن چاهي نه ته هر شيء جو حل ڪڍي سگهي ٿو يار. سلطان ڀاء سدوري هي ڇا ڪيو؟ ها؟ اسان جي عزت جو ذرو به خيال نه ڪيو. اسان جا پٽڪا لاهي ڌوڙ ڪري ڇڏي. ڇا هو هاڻي سک جو ساهه کڻي سگهندي؟ پوڙهي پيء جو ڪنڌ ڪيرائي هو جي سگهندي؟ جنهن پوڙهي پيء هن کي 20 سال نپائي پالي وڏو ڪيو، ڳوٺ ۾ اهڙي ذلت ڀري زندگي هن کي ڏئي هلي وئي. پرو انسان بيوس آهي ئي آهي، پر يار چوندا آهن ته انسان پٿر کان به ڏاڍو هوندو آهي. ٿي سگهي ٿو اهو توهان جو خيال هجي، متان سدوري کي اغوا ڪيو ويو هجي. سدوري عورت آهي، هن کي ورغلائي هن سان ڌوڪو ڪيو ويو هجي. پر يار اسان سڀ گڏجي سدوري کي ڳوليون ٿا. پر جيڪڏهن تون نه همت هاري ويهندين ته يار ڪجهه به ڪونه ٿيندو. توکي پٿر ٿيڻو پوندو ۽ هن مسئلي جو حل توکي ڪڍڻو پوندو. اهي ڪوڙا دلاسا سلطان نه ڏي. مون کي خبر آ ته سدوري اسان جي منهن مٿان ڪارنهن ملي وئي آ. ان اڀاڳي سدوري اڳ ۾ به اهڙي ڪوشش ڪئي هئي پر ناڪام وئي هئي. هاڻ اٿي ته هلون. چاچو صالح به الائي الائي ڪيئن ٿيندو هوندو يار. نه يار مان هاڻي ڳوٺ ڪونه هلندس. توکي حالاتن سان منهن ڏيڻو پوندو. مان توسان گڏ آهيان يار. ڪهڙو منهن کڻي مان ڳوٺ هلندس. ماڻهو ته يار مون کي ميڙا ڏئي ماري ڇڏيندا. بروبار اٿي ته هلون. چاچو صالح تمام گهڻو پريشان هوندو. جيڪڏهن چاچي صالح کي اسان دلاسو نه ڏنو نه ته يار چاچو صالح مري ويندو. اٿ ته هلون اٿي اٿي هل. آخر ڪير ٿو ٿي سگهي؟ ايتري جرئت ڪنهن جي ٿي آ جو رئيس سالار خان جي ڳوٺ مان ڇوڪري ڀڄائي ويو آ؟ رئيس صاحب ماڻهو ته اسان کي به مهڻا پيا ٿا ڏين پر اڃا ته اسان وارث جي شادي به ڪونه ڪرائي هئي. پوء ماڻهو ڇو ٿا اسان کي مهڻا ڏين؟ گهر ڳوٺ جي ڇوڪري وئي آ، سڄي ڳوٺ جي بيعزتي ٿي آ. ماڻهو ته اهو ئي چوندا نه ته سالار خان جي ڳوٺ جي ڇوڪري ڀڄي وئي آ. ها رئيس صاحب، سڄي ڳوٺ جو ڪارو منهن ڪري وئي آ. گهر تون اٿيل ويٺل آهين، تون ڇا ٿو سمجهين؟ اها جرئت ڪنهن ڪئي هوندي؟ منهنجو ته 100% شڪ ان ڇوري گلوء ۾ آ. بابا سائين مون کي به ان لوسيء تي ئي شڪ آ. باقي ڳوٺ جو ڪو به ماڻهو اهڙي حرڪت نٿو ڪري سگهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.